ہک بادشاہ دے پنج پتر جوان تھی ڳن، سوچیس ہنیں دی ہݨ شادی کراں۔ وزیر کوں سݙیس، وزیر! جی سوہݨا۔ میݙی اولاد جوان تھی ڳئی ہے، ہنیں کوں پرناؤں۔ وزیر آکھے، ٹھیک ہے سوہݨا، رواج دے مطابق ہنیں دے ہتھیں تیر کمان ݙیندوں۔ اے تیر اتے مریسن، تیر جتھاں ونڄ پوسی اتھوں پرنیج ہوسن۔ بادشاہ دا ہک اصول وی ہا، محل ہکو ہووے تے گھر ہر کہیں دے اپݨے ہوون۔ بادشاہ اپݨے پتریں کوں سݙیا، آکھیس، اے تیر کمان چاؤ، مارو اتے، تیر جیندا جیندے گھر ونڄ پوسے، اتھوں تساں پرنیج آواہے۔ تہاݙی شادی دے وچ میں کینا آوساں۔ بادشاہ دے ٻالو، ہر شے بے بہا ہے، ونڄو اپݨی مرضی ونڄ کرو۔ نوجوانیں اپݨے اپݨے تیر چا تے ماریونے۔ تیر جیندے جیندے گھر ونڄ پن، اتھوں ونڄ تے شادیاں چا کیتے نے۔ بادشاہ دا چھوٹا پتر لال بادشاہ ہووے، ہوندا تیر ونڄ تے کہیں بھولݨی دے نال ونڄ پے۔ لال بادشاہ اپݨا تیر ڳلیندیں ڳلیندیں پڄ ڳے، ݙٹھس میݙا تیر تاں بھولݨی چئی ٻیٹھی اے۔ اپݨے ریتی رواج وی نمی تروڑ سڳدا، ریت رواج وی وݙے سخت ہوون، تیر جتھاں ونڄ پووے بندہ اتھائیں شادی کرے ہا۔ بھولݨی کوں گھن تے گھر آ ڳے، گھر ہر کہیں دے اپݨے اپݨے ہوون، بھولݨی کوں لکئی پیا ہووے۔ ہک ݙینہوار بادشاہ دی نوکراݨی لال بادشاہ دے گھر پھل ݙیوݨ آئی اے۔ ݙٹھس گھر بھولݨی ٻدھی ٻیٹھی اے۔ نوکراݨی ونڄ تے بادشاہ کوں آکھے، لال بادشاہ بھولݨی دے نال شادی کیتی پے۔ بادشاہ آکھے نوکراݨی کوں، توں اپݨے دماغ دا علاج کر، میݙا پتر بھولݨی دے نال شادی نی کر سڳدا۔ نوکراݨی آکھے، بادشاہ سلامت، میں ہݨ آپ ݙیکھ آئی آں۔ بادشاہ آکھے، اچھا اے ڳالھ اے تاں وت ایں کر، توں میݙے یکے پتریں دے گھر ونڄ تے آکھ جو بادشاہ دا حکم اے، سوہݨے سوہݨے کڈھائی آلے رومال بݨا تے میکوں ݙکھاؤ۔ نوکراݨی ونڄ تے یکیں کوں آکھ ݙتا۔ لال بادشاہ سوچے، میں تاں پھس ڳیاں۔ بھولݨی تاں ہک جانور اے، ہینکوں رومال دا کیا پتہ؟ میݙی تاں ہݨ تھیسے بےعزتی۔ بھولݨی آکھے لال بادشاہ کوں، کیوں پریشان ٻیٹھیں؟ لال بادشاہ آکھے، ایویں ایویں حال اے، رومال کیویں بݨیسیں؟ بھولݨی آکھے، لال بادشاہ پریشان نہ تھی، توں ونڄ پیا ہوں جا تے، جتھوں میکوں گھن آیا ہاویں۔ اتھائیں کر ہک چھوٹا جا جالا ہے، ہوندے وچ ہک چیز لاتھی ہے، ہونکوں ݙیکھیں نہ، چھڑا چئی آ۔ لال بادشاہ ٹر پئے، پڄ ڳئے ہوں جا تے، اتھائیں جالے دے وچ ہتھ ماریس، کجھ شے چئی آئے۔ گھر آ تے کھول تے جو ݙٹھس، حیران تھی ڳئے۔ اتنا خوبصورت رومال میں اڄ تک نہیں ݙٹھا۔ بھولݨی کوں آکھیس، اے رومال کیویں آئے؟ بھولݨی آکھے، راز نہ پھول، جیلھے نوکراݨی آوے ہونکوں ݙے چھوڑیں۔ نوکراݨی سویرے آ ڳئی اے، رومال نوکراݨی دے حوالے کر ݙتونے۔ نوکراݨی بادشاہ دے سارے نوہریں کنوں رومال چا تے پڄ ڳئی اے۔ بادشاہ کوں آکھیس، اے رومال بݨ تے آ ڳن۔ بادشاہ رومال کھول کھول تے ݙیہدا ٻیٹھے۔ جئیں ویلے لال بادشاہ دے گھر دا رومال ݙٹھوس، بادشاہ حیران تھی ڳیا۔ اتنا سوہݨا حسین رومال، اتنا خوبصورت ڈیزائن میں زندگی اچ نہیں ݙٹھا۔ بادشاہ نوکراݨی کوں الا پئے، آکھیس، تیں میݙے پتر دا ہرو بھرو آکھے جو ہوندے گھر بھولݨی اے۔ اگر بھولݨی ہوندی، ڈیزائن اینجھا بݨاوے ہا؟ ٻئی دفعہ میݙے لال بادشاہ تے تہمت نہ لاویں۔ نوکراݨی آکھے، بادشاہ سلامت، یقین کر میݙی ڳالھ دا، تیݙے پتر دے گھر میں بھولݨی آپ ݙیکھ آئی آں۔ بادشاہ آکھے، اچھا ایں کر، میݙے یکے نوہریں کوں آکھ کھاݨا بݨاون۔ اگر لال بادشاہ دے گھر بھولݨی ہے تاں کھاݨا کینا بݨسے۔ نوکراݨی ونڄ تے یکیں کوں آکھ ݙتا، بادشاہ دا حکم ہے، کھاݨا بݨا تے پیش کرو۔ لال بادشاہ کوں جیلھے پیغام ملیا، پریشان تھی ڳئے۔ بھولݨی کوں آکھیس، ہݨ تاں میݙا راز فاش تھیوے ہی تھیوے۔ توں تاں ہک بھولݨی ہئیں، کھاݨا کیویں بݨیسیں؟ بھولݨی آکھے، لال بادشاہ پریشان نہ تھی۔ لال بادشاہ بھولݨی دی ڳالھ سݨ تے حیران تھی ڳئے۔ لال بادشاہ آکھے، کھاݨا کتھوں اوسے کھاݨا؟ بھولݨی آکھے، ونڄ ہوں جا تے جتھوں گھن آیا ہاویں میکوں۔ اتھاں ونڄ تے اکھیں نوٹ کھڑیں، تیکوں کوئی کھاݨا ݙے ویسی، چئی تے گھر آ پیا۔ لال بادشاہ ٹر پئے، پڄ ڳئے ہوں جا تے، اکھیں بند کر تے کھڑ ڳئے۔ کوئی آئے لال بادشاہ کوں کھاݨا ݙے ڳئے۔ لال بادشاہ کھاݨا چا تے گھر آ ڳئے۔ نوکراݨی وی آ ڳئی کھاݨا چاوݨ۔ لال بادشاہ نوکراݨی کوں کھاݨا ݙتا، آکھیس، ونڄ پیش کر۔ نوکراݨی یکے گھریں کنوں کھاݨا چا تے پیش کر ݙتا۔ بادشاہ یکیں دے کھاݨے ݙیہدا آئے، چکھدا آئے۔ جئیں ویلے لال بادشاہ دے کھاݨے دی واری آئی اے، بادشاہ کھاݨا جوں ہی چکھے، کھاݨے دے اتے دیوانہ تھی ڳئے۔ بادشاہ آکھے، اتنا لذیذ کھاݨا کئیں بݨائے؟ نوکراݨی آکھے، اے کھاݨا لال بادشاہ دے گھروں آئے۔ بادشاہ نوکراݨی کوں چاٹ مار ݙتی۔ آکھیس، اتنا لذیذ کھاݨا ہوندے گھروں آئے، اڄاں وی توں آہدی ہوندے گھر بھولݨی اے، بھولݨی ایجھے کھاݨے پکیندی اے؟ نوکراݨی رو تے آکھیا بادشاہ کوں، بادشاہ سلامت، میݙی ڳالھ دا یقین کر، ہݨ توݨی کھاݨا چاوݨ ڳئی آں، ہݨ وی بھولݨی ٻیٹھی ہئی۔ بادشاہ آکھے، اچھا میں تیکوں آخری موقع ݙیندا پیاں، اگر توں کوڑی ثابت تھئی، تیکوں میں پھاسی لا ݙیساں۔ نوکراݨی آکھے، ٹھیک ہے بادشاہ سلامت، اگر میں کوڑی تھی ڳیوم توں میکوں پھاسی چا ݙیویں۔ بادشاہ آکھے نوکراݨی کوں، توں ونڄ میݙے یکے نوہریں کوں سݙ آ، آکھ بادشاہ تہاکوں ݙیکھݨ چاہندے۔ نوکراݨی اے ڳالھ سݨ تے خوش تھی ڳئی اے جو ہݨ بھولݨی ظاہر تھیسے۔ نوکراݨی یکیں کوں آکھ آئی۔ لال بادشاہ جئیں ویلے اے پیغام سݨیا جو ہݨ نوہریں ظاہر تھیندین، ہوندا ہاں دڑڳݨ پئے ڳئے۔ بھولݨی دے اڳوں ونڄ تے لال بادشاہ رووݨ پئے ڳئے۔ بھولݨی آکھے، خیر ہووے، کیوں روندا ٻیٹھیں؟ لال بادشاہ آکھے، ہݨ سارے راز فاش تھیسن، توں ہݨ ظاہر تھیسیں، میݙی بےعزتی تھیسے۔ بھولݨی آکھے، لال بادشاہ ایں نہ تھیسے، تیݙی عزت میں دا تے کائنا لڳݨ ݙیساں۔ لال بادشاہ آکھے، بھولݨی ایں، کیویں گھن ڄلاں تیکوں؟ بھولݨی آکھے، توں گھن ڄل میکوں، بشرط پچھوں تے پھر تے میں ݙو نہ ݙیکھیں۔ لال بادشاہ آکھے، ٹھیک ہے چلو۔ لال بادشاہ دل اچ سوچے، اے بھولݨی نہیں، ہے کجھ شے ٻی۔